مرحبا ولد سيف. حي فهد قرب. مرحبا مليون. شو الاخبار؟ الله يعافيك. علوم. علوم الخير. يا حيك والله. علوم ما طيبة. ها؟ ميسي روح. ميسي؟ ميسي. ميسي اللي يلعب ويا برشلونة؟ يلعب برا برشلونة. احنا نروح متخصصين ما حصل وظايف. ميسي روح. وش قال فنك تودي ربعك جماعتك؟ وفضيحتنا وجمهور ميسي وش يقولوا؟ جمهور ميسي اليوم ما في متخصص؟ حال، ما في حال اليوم. اي برشلونة ما بتفوز. ها؟ روح ميسي. روح زين ميسي. وين ودوه وين؟ بعدين انت ما عارف ما أنا وين عارفين. بيصير، ما عارف. زين خابروا وخلوه يرد، خلوه. يا ابوي ما حد ما يمكن اللي تخاف. فؤاده خلوه يرد. شيمات قيمات نوادم طاحت عليه ما في فهم. ميسي عاد واحد متخصصين يا ميسي، منا ما محصي وظيفة ومن يا اخوي انت ودرت برشلونة وعثرت العثره وخيبتك الخيبه يا ميسي، كيف ودرتهم؟ فضحتنا فضيحة. ميسي رد يا ابوي، رد رد، خيل والديك رد، فلوس تبى ما مشكلة، عندنا ما عندنا بنسوي كسره وبنعطيك، رد يا ميسي رد. اتصل بيه، عندك رقمه؟ يا ابوي ما حد ما اتصل به، ما حد ما وصله، ما في فايده. ميسي خلاص صاروا ولا جماعة ما وجبهم؟ بالفلوس فلوس؟ صاروا له، قال الفلوس ما سادات النوم الفلوس. وعثرتي وضع الجمهور برشلونة وكيف؟ ايش اليوم ما في حال، ما في حال جمهور برشلونة، ما في حال يا ولد سيف، ما في حال اليوم، ما يتخيبر طول. هاي ما بيصافحوا تو ميسي روح. ها اللي تابع المباراة اليوم يأذوك، اليوم برشلونة، برشلونة من ذاك الثاني ريال مدريد. واللي لابس فانيلته واللي وش كان فيكم؟ وياكم ميسي ودعهم، ما هاي عاد. وانك سويت فينا لا وخيبتك الخيبه يا ميسي، ودرت ربعك ادب ماشي والله سامحك. نعم تو ما بيرد، ما يرد. دخلوا في الحية. دخلوا شوف حد وايد. منا منا. ما في فايده، ما حد ماشي. ما حد ما تدخل، ما في فايده. وعثرتي عيل جمهور متخصص. متخصصين ما تبني تبني يا سيدي. درت ربعك يا ميسي. وش سويت يا أنا ميسي؟ شوف اليوم ما حد ياني، ما حد ياني. انا اشوفك جالس تروح. والله بحيالي ادري ميسي ودر برشلونة وخيبتكم الخيبه، حي وظيفة ما محصلين، وانتم عشان ميسي تضيقتوا ولا تتضيقوا الامور طيبة. وتوم وجالس الا روحك. والله انا اقول لك وين اليوم ما ضاريني، تلقى عاد كل واحد يودي الدريشه ماله. تبني يا ميسي، ميسي ميسي أي واحد هو هذا؟ انت ما تعرفه. ما اعرفه والله. ميسي لا حتى هم اثنين. هذاك رونالدو. ميسي هذا مسوي الشعار. ايه هو. اسمه وش من الجنسية هو؟ هو ارجنتيني. ارجنتيني؟ نعم. ارجنتيني تابع انه وين يعني؟ الارجنتين. الارجنتين. فهد إيه. غيره من الله. زين زين ودرهم. كيف؟ يا اخوي قبل جبت ما حد يفزع اليوم مباراة ريال مدريد، من شو يفوت ريال؟ لا برشلونة، ودرهم ميسي. ارتحن جزاك الله خير بيني وبين فاطمة. بيعلوا ريخات. وين؟ بتحصل حد يساعدك. اي نعم ربعنا اخوتنا ايوه هنا يساعدونا. اليوم والله صدق مباراة اليوم من ريال مدريد برشلونة، وش ليكم؟ قول عمان، قطر، سعودية، امارات، تلعب البحرين، الكويت، برشلونة، ريال مدريد، وش ليكم؟ عاد ربعنا يا اخي، ابوه عاد يوم يضيع كورة، شو انت شو ما يعرف يلعب؟ علينا غدا الملاعب ابو حباش. والله يمكن يسوي شغل عاد. سالفة سالفة لا ميسي. رتبوه خلوه يرد الشيء. تو عاد بس يا غايض انا ما عندي خبر بيني وبينه، ما عندي خبر. انا لا تسمع مني. اشوفهم منتفخين والله ربعنا هنا تمامين، ابان ما يخافوك، السلام عليكم. عليكم السلام. ما ايش مستوعدكم؟ قال مالك شغل، قلت يا والله ادري يسمون برشلونة. يا خيبة الخير. الله المستعان. والله يا متخصصين حول. اشوف حتى من الناس اليوم ما حد يجي. ما حد. والله بيني وبين عام. ما ليهم بارد اللي تحصله، ما ليهم ما ليهم بارد. بارد. ويا روحك. والله لو حد ميت عليهم بعد ما بيسووا كذا. ما ميسي اذا خيبتكم الخيبه يا الشيطان، خيبتك الخيبه يا الشيطان، لعوزت عقول العرب بسبب ميسي. وش كان فيكم؟ تو ودرهم. ودرهم. ولد سيف جمهور برشلونة اليوم ما في حال، اليوم عندي بتسوى لي سبب لي وحم برشلونة. انا ما اعرف شو يطلب. عندي بتسواها بسبب. انا تو انت تو بيني وبينه، بس صدق انه صدق والله اليوم ما حد يشوف فاضي. انا اقول عليهم هذه سالفة اسمه الجماعة ميسي ودر برشلونة، انت ما تعرف وين صار؟ ما نعرفه بعد بعدنا العلوم. انت شوف لي انا مطوع منه يا اخي والله ما زين عيبك ما حاب يتغدى على ما حاب يدور على الغداء. تعال ابوي يتغدى ما بي ميسي ودى برشلونة واغمي عليك والله عسوم قال لي في البيت كذا. نعم.